شو القضية تغسل؟ ها. ايه. نروح عليهم. تعال تعال. لا عادي عادي. قدامك. وين جماعتهم؟ هذول؟ هذول؟ لك بعيد. وينك؟ طخ طخ. من الجرمي؟ هو لا هو وين هو بالبرج؟ وبالحاديه. شفت محمد من هذا ابو مذنب؟ محمد غادي من الرايه، غادي من البرج. نوع. خوي دير بالك جماعتنا خيك. يعني هاي كلها يمين. حلو. سباق جماعتك. لا يم الراية جماعتنا الفوق. وصلوا للرايه؟ يم رايه داعش. وعلى هاي خطره، ديروا بالكم شباب. يا ام البنين. يضرب كل الاتجاهات. تمام. صور شوي. لا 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 دير بالك ابو علي. دير بالك. خوي دير بالك. هاي اندمرت تراب. هاك خلينا نركض، نركض خلينا نعبر. ايه يلا ركضنا. قول يا علي، قول يا علي واركض. وين نوعت؟ هو يا مجموعة، يا مجموعة. عوف هذا، عوف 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 عوف. دنك دنك مفتوحة. عوف. اي واحد لا تحكي. والله حرام. قلت لك لا تحكي اي واحد. ايه ايه بس هو يرمي لا الفتحة، دير بالك وبراحتك انت، ما علاقة. بس تعالوا دقائق خلي يعبرون ربعنا. محمد غاد من البرج، شوف موجود اكو شيء. هسه ركب قاعد يم الراية اكو؟ يم اكو. يم الراية انسحبوا. يلا نركض. يلا. لا لا فوق فوق. ها. هذا هو. وين طلقات؟ يلا عالج عالج بالقناص. قام قام معليش مجموعة نزلت. لا لا. ولا كنت صوب واحد. تدري وين قالوا؟ على ذيك الحمامة. شنو ذي؟ شنو ذيك؟ هذا علمنا العراقي. حتى دبابة يمكن صعدوها يا ذيك جاي معليها. هاي يا جاي. دبابة وين ترمي؟ نخلتنا. عادية عادية مال الهمر. يضرب عليها هسه مذنب. ساترين من ساترين. مرتاحين خذوا راحتكم. بس هذا الله ما عمي شنو بدك تنوع انت؟ ركض ركض يلا. شريط دير بالك. اركض اركض اركض. اقعد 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 فوق من عنده. خله. لا هو جعبه مالتك. جعبتك خله. جعبتك جعبتك جعبتك. ابو علي جعبتك. هلي تنوع هذا البطل. حبيبي هذه ما فيها شجاعة هاي. هو لو انا كان مصوب. ما ياخذ الشيء. ولك شال هاي اللي براسي. لا قام يقشر بيد قشر. مو انا اقول لك فوق فوق. ايه. هو هم يشوف. انا اقول لك هو اللي يركض يقدر يحمل واحد. واحد.